بہ چھ سمی اللہ لمن حمیدہ کران مگر یل مقتدی چھ وسان یل مقتدی چھ وتان سمی اللہ لمن حمیدہ کرنے امام صاحب چھ یوتا فاسٹ آسا سو چھ دویم سجدہ آسا کران اللہ اکبر یہ چھ مذاق یہ چھ استہزاء اگر تراوی نماز تو مستحب چھ اگر تراوی نماز تو نفل ونان چھ یہ نفل تہ کر تے کوئی ادا یت مزن چاشنی آس یت مزن تہ خشوع برقرار روز مسلمان مکرین تراوی مزن جلدی پر مختصر نماز مگر رکوع تو سجود کریو برابر قیام کریو برابر تکیازی حدیث مبارکہ اندر چھو صحابی آکڑ واپس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دمس ارجع فصل فانک لم تسلم اے وقت ہو سنیر واپس نماز پر بے چپر تو نماز ہی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو منا نقرت الغراب کاون ہن بڑے جون دگ دیوان نماز ون مزن کے سمجھو مت کیا چاہیے کیا